من ارہندہ ترا پولاں، من ارہندہ ترا پولاں، امک زوراوریں زمزل و زنداناں مبورینا، غباریں نوبت دنزاں جہان یار اورینا، نہ پد کنزاں بچار ماتانی بیاراں لگورینا، تمامیں کائناتا گوں شپا دیں تراولاں گولاں، من ارہندہ ترا پولاں۔ اما ہنداں ندیدیں وابیِ معنائیں آزاتی، اما ہنداں کہ مرگی زندگیہ درہباتی، اما ہنداں کہ آثر بت امک ارمان بنداتی، اما ہنداں قلم کہ دیں بیتیں گوں پستولاں، ما ارہندہ ترا پولاں۔ امودا کہ تنیگا ریگزاراں پل نہ رودیں تا، امودا کہ ضعیفیں نالگاں دیوانگیں بلبل نہ رودیں تا، امودا کہ تنیگا ناتوانیں توکلاں تنبل نہ رودیں تا، امودا کہ نسارتیں تا مرادیں سائگی سولاں، ما ارہندہ ترا پولاں۔ تمردانی کلاتاں گر بیاتاں آئینی کوٹاں، ترا چو جلکی چریں نہ چراں کیں غلام چوٹاں، گراں تئی زنچپا چمانی روکا منوتی لوٹاں، نبیساں سر نپاریں داستانی دوچ پندولاں، ما ارہندہ ترا پولاں۔ کنا سوان تیراں زار تاسانی تہا مینا، بلوچیں زارگاں تاں زندگاں ہنگار میچینا، نہ کٹاں آجوئی داں کہ غلامیہ مبائینا، کپنت بیرو سرپند دنبال و سبزت سرمگیں بولان، من ارہندہ ترا پولاں، ما ارہندہ ترا پولاں، ما ارہندہ ترا پولاں۔